سينما سمري كابيزي رابيزي حيلنا للنار فلتت حقوس دستا سحاب سنيت رفتا نخسر النهار سينما سمري كابيتن هاجرايت غانتام روبيل تغلى ميكائيل ربيعتي أرحمة كالميدام سلام زقبلكم تعزبتنام أمنايلو مدبنام حبن هاجرايت غانتا زغنم بروفيشنال كفافالن كابيتن هاجرايت غانتا إرترا زغنم روبيل تغلى ميكائيل حيزنا لكم قريبنا لنام كمناي وتروم كسعفت سامي مدبناك تكتاتلوم بخبرن عدم أبزاي channel لام أقداس المهار مدبات مكتال لايك شير سبسكرايب قبروم زانتا صنعتن مريحنتن لب مليونات دغفت زونن كعسو قريم او عبيت ليغات عالمنا تصاوتو طراي زتكوري يمثل غنا يكونن توم حقنيا جغانو غنا مالي هاغرايت غانتوم لبيسوم حلافنت مليونات وسيدوم بقرعتن حبن تصاويتوم نخبت كونتات صقطاتن تصاويروم رغو منفس ونينوم لحزبو من هاغر من ابز بر خمسال عوس صقلوم زعوت يوم أب كعس أجر علم قاليهم ببزح شوطاتهم كذكروا خلوهم قاليهم كأ بتيام مأكل ميرا زرق ومرحنات بتن قانتهم زسنقوهم عيقاس منفسن بتن مختزلهم صنعتو فاينتن مزقب تاريخ اسمهم يتحفهم أبزق زيزيم نايقرايت قانت إرترا أكفافالن كابيتن زخونم تساطاي روبيل تغلى ميكائيل ربيعت يوم نسو عند حقوها قرايت قانتا مقانون بزحات تنتنت سبورتي زاربهم ربيعتي زاف بزبل كتسل سمون قلقل تنتنتي توعوهم زانتوم أبغودناتات ججرت أسمرات بجيسون كسب تشور عبيم ماله هاجرايت غانتا لبيسون تاريخ عود زمزقبهم يزنتوم نسو أبرز زلو كلت بديسيبلين تحت النونزل الله مقولة تساط يوم أبرز زقام أبحر وقتين سبورت كم مداي ناي سلام المحزنة كجبر زقالم عود أي هاجر بروفيشنال كوينس تساطم مريح سبورت نيام هاجرنا يوم ربيعتي إذا صحف زيم أب هيوتون قعزون نايز ببقعتون بمريحنتون زفلت تساطين بعنق وزة كوريوم كابتياب كلب كيح بحر الجمر نايز سبورتي وتوم أبا قرايت غانتا مأسيات بحلافنت مريحون زرعي بسلاتم كس أبتياب كلتشن عسر جعتن أوان جاسي كافام نه قرايت غانتا إرترا كم كابيتن مريحون زمزقبهم زير سعوت كندهس سينام بتوسخي نتي كم حركابتهم قدامات إيرتراوين قبل إثيوبيا تتصاوتلو تاريخو معرافم نتنسو زلو ناي مرحنت منفسن نمنسيات زغونه متبابعين توهبون كنمرمري نعم زانتام ني حدن لب حزبو بتكبارو زملق مسندق علامه هاغرو كام ابا هاغراو مدرك بخبري زنبل بلا كابيتن روبيل تغلى ميكائيل ربيعت يوم مسرت مجمارن قيام اب كلب قيح بحريم روبيل تغلى ميكائيل باتام بعلت 14 حمله كلتا شحبس مرا إيرترا توليدوم كمتم مبزحتو من اسيات فوق كعسو قريم ابغوناتات ابتن وساميراتات يو جميروم ابتا كعسو قريم عم يقصر زلوا كتما اسمرا بمعبايوم نتفترو زعدلو توبو بقليلو نخمعبل عدل كفتلوم كام نسونو تجميروم بتن كعسو زقاصاطرولو بالحاتم بتن متقعت تصاررت غانتاتات ناي مبرعان كيلوتن بتيام ماكل ميدا زريو زنبره مرحنت فلي تصاطاي نيروم اتني حقنيا سبورتاو غعزو زجمرلو وان مسحانت كابتن ابي ارتراز عبايا غانتاتا زخونت كلب قيح بحرين مستصمبريوم ابزيا كم تخلخلاين ماكل تخلخلاين ديفنس ميدفيلدر كوينو كيلوتو كمعبل جمرم ابتنا إيرترا بريمير ليج روبيل بتصوتا ناي من باب بقعتو بتنمت قعت تصاررت غانتاتاتن اب غزيو ناي مفشال كيلوتون بتي كام مختم متقعتن خصو ناي مسغار بلحتون قلطيفوم اقال وسحبم أبلمد يكون نبصوتا زريو زنبرة توفاينة ديسيبلينن نعو كم حركابتهم أو تصانا هاجرايت غانتا كمرحو تسفاس نبرلهم تتصاوت تغيروهم نسوم أبتنا وش تعدلي كم حدث زبلغن كأم نوصيت نايتا غانتا وسان زخونة تتصاوتاي سمو الرقم مريحنت أبلع المالي هاجر كامن اسيات نبعباي غانتام اتيا وش تعد زرع بلوز بقعات نروبيل تغلى ميكائيل معصون هاجرايت غانتا كخفتلو نويح غزي وسدلون تناي مرحنة توهبو جناب تاناي تحت إسرع عمد هاجرايت غانتا إيرترا كنت صبارق جميروم أب كلتشن عصر جعتن أوانجا سيكافان من سيات تحت إسرع عمد سيكافا أندر 20 championship روبيل كم كابيتن تاغانتا مرحوم زنعو أبتا هاجراو مدرخ نفرما أوان أبا حلف نزو سدلوم أواني نيروم أبتو لدر روبيل كابتن وبورناي تخلخلاي تراوتيوم وسان شوتو تاتون أمزجيبوم أبتنايم بتصوتات حنت شوت أبلع للسودان حنت خام أبلع لجبوتن بمزجاب نتنايمت قعد كلتون أمسكيروم مرحنتهم هجرات كان تأرترام من أسيات تحت إسراء عمتم
ኣብቲ ውድድር ንፈለማ እዋን ኣብ ታሪክ ሳልሳይ ደረጃ ብምሓዝም ናይ ነሓስ መዳልያ ክትዓትር ክኢላ እዚ ዓወት እዚ ንሮቤል ከም ሓደ ዝበለፀ መራሒ ኣብ ኣእምሮ ሰልጠንቲ ሃገራዊት ጋንታም ከም ዘቕረጽ ገይርዎም ድሕሪዚ ነዊሕ ከይጸንሐ ብዕለት 4 መስከረም 2019 ኣብ ናይ መጻረይ ዋንጫ ዓለም 2022 ኣብ ልዕሊ ናሚብያ ኣብ ዝተኻየደ ጸወታ ንፈለማ እዋን ማልያ ዓባይ ሃገራዊት ጋንታ ኤርትራ ለቢሶም ናብ ሜዳ ኣተወም ዝንዑ ሓደ ዓቢ ናይ ሕልሚ ምግሃድ እኳ እንተነበረም እቲ ዝዓበየ ታሪክ ግን ገና ክጽሕፍ ድሮ ጸኒሑ እዩ ታሪኻዊ ምዕራፍ ዋንጫ ሴካፋ 2019 ካፒተን ናይ ቲም ዘይሕለም ዝመስል ዓወት ታሪክ ወትሮነቶም ብትብዓት ዝቃለሱን ነቲ ዝተዋሃቦም ትሑት ግምት ብተግባር ዝልውጡን ይዝክሮም እዮም ኣብ 2019 ኣብቲ ኣብ ጓንዳ ዝተኻየደ ዋንጫ ላዕለዊ ሴካፋም ሲኒየር ቻሌንጅ ካፕን ሃገራዊት ጋንታ ኤርትራ ዝተሓተ ግምት ዝተዋሃበ ሃገራዊት ጋንታ እያ ነይራ ተኾነ ግን እቶም ኣግማል ቀይሕ ባሕሪ መሪሕነት ካፒተን ሮቤል ተክለሚካኤል ንኹሉ ሰብ ዘገርም ታሪክ ጽሒፎም ሮቤል ሓደ ካብቶም ኣብ ማእከል ዓወት ዘመዝገቡ ሃገራዊት ጋንታ ከም ካፒተን ነበረም ከም ካፒተን ናይታ ጋንታ ንብጾቱ ኣብ ሜዳ ይተባብዕ ነቲ ናይ ኣሰልጣኒ ታክቲክ ኣብ ግብሪ ይውዕል ኣብቲ ዝኸበደ እዋናት ከዓ መንፈስታ ጋንታ ርጊኡ ይከላኸል ነይሩ መሪሕነቱ ኤርትራ ንሓያላት ሃገራውያን ጋንታታት ቡሩንዲን ጅቡትን ብምስዓር ካብ ምድብ ሓሊፋ ኣብቲ ናይ ርብዕ ፍጻሜ ነታ ነባር ቻምፒዮን ኬንያ 4-1 ብምድምሳስ ንኩዕሶ እግሪ ምብራቕ ኣፍሪቃ ዘገርመ ዓወታ መዝጊባ ኣብ መወዳእታ ጸወታ ሽዑኳ ምስታ ጋንዲት ሃገር ኡጋንዳ እንተተሰዓረት እቲ ንፈለማ እዋን ኣብ ታሪኽም ናብ ናይ መወዳእታ ደረጃ ምብጽሓ ንባዕሉ ኣብ ታሪኻዊ ዓወት ነይሩ ኣብ መወዳእታ ውድድር እቲ ጻዕርን መሪሕነትን ናይ ሮቤል ተክለሚካኤል ዕዱኡ ከፊልዎም ንሱ ከዓ ዝበለጸ ተጻዋታይ ናይቲ ውድድር ኮይኑ ምምራጹ ነቲ ዝነበሩ ዓባብርክቶም መርኣያ ኾኖም እዚ ሽልማት እዚ ነቲ ውድድር ጥራይ ዘይኮነስም ንኹሉቲ ኣብ ኤርትራ ዝገበሩ ኣፍልጦ ነይሩ ሮቤልን ብጾቱን ንህዝቢ ኤርትራ ብፍላይ ንኣፍቃሪ ኩዕሶ እግሪ ሃገርና ሙሉእ ኩርዓት ከም ዝለብስ ገይሮም እዮም መፍራስ ደረት ፕሮፌሽናል ጉዕዞም ኣብ ኢትዮጵያ እቲ ኣብ ዋንጫ ሴካፋ 2019 ዘርኣዮ ብሉጽ ብቕዓትን መሪሕነትን ሮቤል ተክለሚካኤል ኣዒንት ናይተን ኣብ ወጻኢ ዘለዋ ክለባት ከም ዝጥምትኦ ገበረም ኣብ ሚያዝያ 2021 ኣብ ታሪኽ ኩዕሶ እግሪ ናይተን ክልተ ጎረባብቲ ሃገራት ሓድሽ ምዕራፍ ዝኸፈተም ታሪኻዊ ስጉምቲ ተወሰደም ሮቤል ተክለሚካኤል ምስቲ ኣብ ኢትዮጵያ ዓባይ ዝኾነት ክለብ ቡና ኢትዮጵያን ኮፊም ናይ ፕሮፌሽናል ውዕል ፈረመም እዚ ምስጋር እዚ ካብቲ ስፖርታዊ ትርጉም ንላዕሊ ፖለቲካዊ ማሕበራዊ ትርጉም ነይርዎም ድሕሪ 2018 ዝተኻየደም ናይ ሰላም ስምምዕ ሮቤል ንሱሌማን ዓሊ ሰዒቦም ናብ ሊግ ኢትዮጵያ ዝተጸምበረም ካልኣይ ኤርትራዊ ተጻዋታይ ኮነም እዚ ስፖርት ከም መሳርሒ ናይ ህዝቢ ንህዝቢ ምትእስሳር ምሕዝነትን ክጠቅም ከም ዝከኣል ዘርኣየም ህያው ኣብነት ነይሩ ኣብ ሊግ ኢትዮጵያ ሮቤል ንቁጡፍ ለውጢ ክለምድ እኳ ግዜ እንተወሰደሉ በቲ ተፈጥራዊ ክእለቱን ጽንዓቱን ግን ነቲ ብድሆ ሰጊርዎም ኣብቲ ዝለዓለ ደረጃ ናይ ኢትዮጵያ ኩዕሶ እግሪ ከም ሓደ ካብቶም ዝበለጹ ተኸላኸልቲ ናይታ ሊግ ክቁጸር በቅዐም ንሰለስተ ዓመታት ዝኣክል ምስ ቡና ኢትዮጵያ ኮይኑ 48 ጸወታታት ኣካይዱ 8 ሾታታት እውን ኣመስጊቡ እዚ ቁጽሪ እዚ ንሓደ ኣብ ቦታ ምክልኻል ተጻዋታይ ነቲ ንሱ ዝገብሮ ናይ መጥቃዕቲ ኣበርክቶውን ዘርኢ እዩ እቲ ኣብ ኢትዮጵያ ዝሕለፎ ፕሮፌሽናል ተመክሮም ንዑ ከም ተጻዋታይ ጥራይ ዘይኮነስም ከም ሰብውን ዓበ ትምህርቲ ዝቀሰመሉ ምዕራፍ ነይሩ ውርሻን ተምሳሌትነትን መራሒ ብተግባር ዛንታ ሮቤል ተክለሚካኤል ዛንታ ናይ ሓደን መሪሕነት ብተግባር ዘርኣየ ተጻዋታይ እዩ ውርሽኡ በቲ ዝተሸለሙ ዋንጫታት ጥራይ ዝዕቅን ኣይኮነን እንታይ ደኣም በቲ ንሱ ዝውክሎ መንፈስ እዩ ተምሳሌት ናይ መሪሕነት ሮቤል ከም ካፒተን ሓደ መራሒም ኣብ ሜዳ ጥራይ ዘይኮነስ ኣብ ድሕሪቱን ከመይ ክኸውን ከም ዘለዎ ዘርኣየ እዩ ንመንእስያት ተጻወቱ ብጾቱ ከም ኣብነት ኮይኑ ብዲሲፕሊን ብትግሃትን ኣብ ዝለዓለ ደረጃ ክትበጽሕ ከም ዝከኣል ኣመስኪሩ ጀማሪ ናይ ሓድሽ መገዲ እቲ ናብ ሊግ ኢትዮጵያ ዝገበረ ጉዕዞም ንኻልኦት ኤርትራውያን ተጻወቲ ኣብ ወጻኢ ሃገራት ናይ ምጽዋት ሕልሞም ንኸስዕቡ መገዲ ዘርኣየ እዩ ንሱ ፖለቲካዊ ደረታት ሰጊርካ ብስፖርት ጌርካ ሓድሽ ምሕዝነት ክትፈጥር ከም ዝከኣል ዘመስክረም ህያው ኣብነት እዩ ኣምባሳደር ናይ ተውህቦም እቲ ኣብ ዋንጫ ሴካፋ ዝተሸለሞ ናይ ዝበለጸ ተጻዋታይ ሽልማትም ኣብ ኤርትራ ዓብ ናይ ኩዕሶ እግሪ ተውህቦ ከም ዘሎ ንዓለም ዘርኣየ እዩ ንሱ ነቲ ኣብ ውሽጢ ዓዲ ዝፈርየ ተጻዋታይ ብትግሃት ተሰሪሑ ኣብ ሃገራዊ መድረኹን ክዕወት ከም ዝኽእል ዘመስክረ እዩ መደምደምታ ሮቤል ተክለሚካኤል ካፒተን መራሕኩም እውን ኣብ ሜዳ ከም ዓንዲ ሕቆ ዝቁጸር ተጻዋታይ እዩ ካፕተን ሜዳታት ናይ ክለብ ቀይሕ ባሕሪ ተበጊሱ ሃገራዊት ጋንታ ኤርትራ መሪሑ ኣብ ሃገራዊ መድረኽ ክብሪ ልቢስዋ እቲ ኣብ 2019 ዝተኻየደ ዋንጫ ሴካፋ ንሱ ኣብ ልዕሊኡ ዝነበረ ናይ መሪሕነት ሓላፍነትን ብብቕዓት ዝተወጻኣሉ ታሪኻዊ ውድድር ነይሩ
ጉዕዞኡ ናብ ኢትዮጵያ ከዓ ንስፖርት ከም ድልድል ናይ ሰላምን ምሕዝነትን ክጠቅም ዝኽኣለሉ ሓድሽ ምዕራፍ ኮይኑ ሮቤል ተክለ ሚካኤል ብቁጥር ሾቶታት ጥራይ ዘይኮነስ በቲ ኣብ ሜዳ ዘርእዮ መሪሕነት በቲ ንሃገሩ ዘሎ ዘይተሓለለ ተወፋይነትን በቲ ሓደ ወለዶ ዝኸውን ተስፋን ምላዕ ዓለ ኮይኑ ኣብ ታሪክ ኩዕሶ እግሪ ኤርትራ ንዘለኣለም ክዝከር እዩ ንሱም ሓቀኛ ካፒተን ብቓል ጥራይ ዘይኮነስ ብተግባር እዩ ንሓውና ሮቤል ዓወትና ተመነና መደብና ኣብ ዘነዛዝም ሰላም ወሰናይ ኣብ ቀጻሊ ብኻልእ መደብ ክንራኸብ ኢና ኣብዛ ቻናል ሓድሽ ዝኾንኩም እዋናዊ ዝኾነ ዜናታት ክትረኽቡም ላይክ ሼር ሳብስክራይብ ግበሩ Sport film